Chers amis, salam alaikum, j'espère que vous allez bien, Inch'Allah يكون حالكم جاهزين. Alors, حبيت ندير لكم une petite séance démonstration باش تخدموا عضلات الصدر في المنزل، اوكي؟ دونك لي سيونس هذو يقدروا يخدموهم رجال ويقدروا يخدموهم النساء. بالنسبه للنساء ماشي ايفيتيو لو ريلاشمون دو بو، ماشي ينحوا لو ريلاشمون دو بو 100%، باش يديروا اون كوريكسيون، سيتادير تصحيح في العضلات تاع الصدر، اوكي؟ الوغ كاينه واحد لا بونسي، واحد لا ريفليكسيون، النساء على بالهم كي يديروا هاد لي زيكزارسيس يبون ديفلوبي دي بيك كيما تاع الرجال، نو مستحيل. باسكو علاش باش ديفلوبي هذيك لي بيك لازم لك خدمه كبيره بزاف، اون بلوس ان كومبليمون اليمونتير، بلوس تقدر تروح حتى للهرمونات. حنا نتكلموا على الطريقه الطبيعيه. في الطريقه الطبيعيه هذه نعطيكم دي زيكزارسيس تقدروهم في الدار، تري افيكاس، هيبر جيغا ميغا افيكاس. الرجال ils vont sentir la congestion musculaire au niveau de la poitrine، والنساء ils vont تانهم مثلا باسكو عندنا عضله على المستوى يعني الصدر تاعنا، elles vont sentir هاد la congestion musculaire et en plus elles vont plus corriger les corrections، ils vont corriger plus يعني يدوني de la correction la poitrine تاعهم، et on va toucher même شويه le triceps شويه البيسبس، اوكي؟ دونك تبعوني تقدروا ديروا هاد لي زيكزارسيس راح نبارطاجيهم لكم دركا 5 فوا ولا 3 فوا 4 فوا، كل واحد لو نيفو ديالو، كل واحد لو نيفو ديكزيكسيون ديالو، كل واحد المستوى تاعو. سي سامبل، راح نحبط، راح نعطيكم اون بوزيسيون فاسيل، نعطيكم اون بوزيسيون نورمال، ديروا كيما حبيتوا، خدموا كيما حبيتوا، اي افيك لو طون راح تربحوا القوه، راح يرجعوكم لي بواني، سي تو افي نورمال. افيك لو طون راح تربحوا القوه وتولوا ديروا اون اكزيكسيون صحيحه وحقيقيه. في الدار تقدروا تونطرينيوهم، دونك سور ان تابي في الدار ديالكم، في الشومبره، في الصالون كيما حبيتوا. دونك جو مونطخ لهنا. Donc c'est simple, on va sur un tapis, ok? Yallah. Donc c'est simple, on descend sur un tapis, on est là. Donc voilà. Donc je vous montre. C'est simple mes amis. Sur le tapis, où est-ce qu'on a? On a une position facile. La position facile de l'exécution, les genoux ils يبقاو في القاعة لاصقين. اللي ما عندهمش la force في les bras, يخليو les genoux تاعهم في القاعة. Donc on va descendre à condition لازم les épaules تاعك les hanches و les genoux يكونوا على مستوى مستقيم، خط مستقيم، اوكي؟ كي veut dire نحبط هنا، جو سوليف لي بي هنا ولا نحطهم هنا، جو سوليف لا، مي هنا ما نخرجش لي فاس هنا سي فو غلط، اوكي؟ هنا غلط، مي هنا صحيح، لازم يكونوا خط مستقيم. ابخي لو دوزيام برانسيب لازم كي نحبط نقيس القاعه، نقيس لو سول افيك ما بواترين، سينون كل ما نقيس ليكزيكسيون ديالي ناقصه، الا ما قدرتش ندير امواتي. دونك هذه اكزيكسيون فاسيل، ها هنا في القاعه ونعاود نطلع. دونك جو مونطخ ميو، هنا نحبط نقيس القاعه ونعاود نطلع. هذه سي اون بومب بوش ابس فاسيل، اوكي؟ بوش ابس نورمال، نرفد لي جونو تاعي من القاعه، الدراري يقدروا يديروها بلوس، نحطوا يدينا اون ايكارت لي جومب هنا ونحطوا دو لا ميم مانيير، اون توش لو سول et on remonte, on touche le sol, on remonte. كي نحطو نحطو en bloc, ونطلعو en bloc, c'est-à-dire ما نطلعوش en serpent. On fait pas ça. Serpent. نطلع على مواتي ونعاود نحبط بلا مواتي. نو، ولا زعما هنا نحبط هكذايا ونخلي لي فاس طالعين. نو، لازم en bloc et en bloc. هذه لا بوزيسيون دو باز، اوكي؟ لا بوزيسيون دو باز راح تربحوا القوه في العضلات تاع اليدين ولي بوانيت والانفورسيبل ما يوجعوكمش مع الوقت. الحاجه الاولى. الحاجه الثانيه، حنا واش راح نديرو دي مواتشي سوبيريور اي دي مواتشي انفيريور، سي دي زوبسيون نزيدوهم باش نصعبوا شويه في التمرين وناخذوا منه يعني ناخذوا منه ستادير بلوس الفائده، اوكي؟ يلا دونك عندنا une position à moitié supérieure qui veut dire نديماري من السوبيريور من الفوق، نحبط 20 سنتيمتر ونحبط، ونكون في لا بوزيسيون اللي قلت عليها المبدئيه، سوا فاسيل سوا نورمال. باغ اكزومبل انا راني لهنا سو بوزيسيون نورمال، هنا نحبط 20 سنتيمتر، جو فليشي لي كود ونعاود نطلع هنا ونعاود نطلع، ندير هنايا، اوكي؟ سي بون بوزيسيون فاسيل، نحط لي جونو لا ميم مانيير، هنا 20 ونعاود نطلع، اوكي؟ هذه مواتي سوبيريور. لا مواتي انفيريور نحبط لتحت ونحبط من القاعه من الانفيريور، نطلع 20 سنتيمتر ونعاود نحبط 20 سنتيمتر ونعاود نحبط. دونك جو سوي لا، هنا راني لتحت، نطلع اون بلوك، لو كور ديالي كاع يطلع ويعاود يحبط، يطلع ويعاود يحبط، بوزيسيون فاسيل. نخلي لي جونو في القاعه انفيريور 1 2 1.
C'est ok? Donc, je récap. C'est facile. عندنا position normale. La position normale, c'est-à-dire on dit des pompes عاديين. Position facile sur les genoux. En suivant les explications نديتهم لكم. حاجة ثانية, on va faire des moitiés supérieures et des moitiés inférieures. راح ندير معكم une série. راح نديروا 10 moitié supérieure, 10 moitié inférieure, 10 normal, 10 push-ups normal. Après le niveau ديالك الا كان supérieur تقدر تروح دير 20 20 20. كان النيفو ديالك supérieur دير 30 30 30. ابخي دير هاد لا سيري تقدر تعاودها 5 خطرات وتريكيبيري اوكي تاخذ وقت راحه 45 ثانيه ما بين لي سيري هادوما. اتس اوكي فوالا. اي دونك يلا نتكلوا على ربي جوست نوجدوا لوحدينا ونتكلوا على ربي. اتس اوكي دونك اون فا فير اون اكزيكوسيون. يلا je vais pas compter, je vais faire 10 10 10. يلا بسم الله. Alors, je descends, choisissez la position, je commence par 10, je touche le sol, là, obligatoire. 1, 2, 3, 4, 5, 6, 7. هنا choisissez la position. تقدروا تحطوا لي جولو، ok. 9 et 10, moitié inférieure, 10. Supérieur, 1, 2, 3, 4, 5, 6. نحبط à moitié. 7. نحبط en bloc, نطلع en bloc. 8, 9 et 10. نحبط en bloc, نطلع en bloc. دوكا moitié inférieure, نطلع en bloc. 1. Je touche le sol. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. Voilà mes amis, c'est une série اللي درتها لكم. عطيت لكم برك ليكزيكسيون تقدروا ديروه على حساب لو نومبر اللي حبيتوه، على حساب لا بوزيسيون فاسيل ولا ديفيسيل اللي تحبوها. Voilà, essayez de faire ça une fois, 2 fois par semaine. Vous allez renforcer les poitrines ديالكم et toucher les bras. يلا ليلة سعيدة، نشوفكم إن شاء الله في حصة مقبلة. سلام.